جزاك الله بالله خير. الله يمسك بالنور. معيورين يا رجال، وش الله حال اخبارك؟ يعافيك. وش حالك يا ابو سعود؟ الله يعافيك. عساك طيب. يعلك زين يلا اخبارك. حيك. حياك الله. وش اخبارك؟ الله يعافيك. بشرنا عنك. والله معنا ياتي لهم سلام رجع من ولد. ما شاء الله. سمع ابن مجمع الشيخ ابن جرام. ونعم. والله انك كفو ومسميم كفو. وافي. ما عليك زود. والله يستاهل ابن مجمع المهم قال وسعود بن علي بن جرام والشيخ ابو في شيخ. والله وانت من طيبك وهم يستاهلون وهم كفو. وانت إيه. كلكم السبيين كهتان والله وافي. ما عليك الله زود. يوفق الدنيا واخره وفاة. ما عليك زود. مبارك عايض. والله نعم والله سبعين نعم. تعرفه؟ هلا هلا الشاي والله سبعين نعم. ما عليك زود. تقدم انا. الله يطول عمرك. الله يطول عمرك ابو سعود. الله يحفظك ابو سعود. خدمة لك شيء؟ توصي شيء؟ يبغى شيء؟ رحم الله والديك وافي متى الله يحفظك ويسر امرك ابو سعود. ان شاء الله يتربى في عزك سعود. الله ان شاء الله حافظ قريب. استراحة والله هنا ولا اعزمنا واحنا من الحضار ان شاء الله. كفو. ما عليك زود. ابشر بالحال والمال. يوم اللحاء يوم ما ما عليك زود. ما عليك زود. وجهك وجهك الله يحفظك ابو سعود. في امان الله. مرحبا يا الله يا هب. الله يبقيك. سلام عليك. الله سلام. الله يبقيك. كيف الحال؟ ما يا ابو عبد الله. الله يعافيك. وش حالكم؟ الله يسلمك. عساك طيب. الله يبقيك. اغلط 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 يا عبد الله. مبروك مبروك المولود. الله يبارك فيك. الله يجعل اطلق من ابوه ويجعل ان شاء الله. الله يوفق الله يوفق. وياك الله يوافي. وياك. ما عليك زود. مرحبا يا الله يا هب. عساك طيب. يا عليك طيب حياك الله. الله يبقيك. الله يطول مرحبا ومسهلا وش اول وشام حياك الله. وش التاب؟ والله يا دلهم سلامتك خرفيتين. خرفتين. وعين نفداك والجنيدي ولد سمع حسين بن عبد الله بن دهم والبرمان الشيخ نفداك. ما عليك زود ما عليك زود ما عليك. والله الرجل جيل والله زعلان اقول ليش حالك الله الرجل جيل وافي. وليش سميت بحسين ما سميت؟ والله مطلق والله مطلق. مطلق. اي نفداك. ما عليك زود وانت وافي. الله يجعلها ان شاء الله في موازين حسنات الجميع. والله يخلي لك عبد الرحمن قد له 5 سنوات ما جاء عليه مولود وجاء عليه 25 سنة ما في ولد ولا بنت. والله وجاء متى جاء؟ قبل 20 يوم. الله يوفقك ويخليه لك ان شاء الله. الله يوفق وانت كل شيء.